السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ دوستو، بھائیو، اڄ اساں آپ حضرات کوں ہک وظیفہ ݙسیندے ہیں۔ تمام وظیفے دا ایویں سمجھو کہ او اے سردار۔ کوئی مشکل پیش آوے، کوئی تکلیف آوے، حتیٰ کہ قرآن کریم دے وچوں گارنٹی ملی ویندی ہے جو زمین و اسمان دا خزانہ جیڑھا ہے، ایں عمل دے نال تہاݙے کنے آوسی۔ عزیزان محترم، وظیفہ کیا ہے؟ وظیفہ اے ہے جو جیڑھے ویلے تہاݙی بارگاہ دے اندر روٹی پیش کیتی ونڄے، تہاݙے اڳوں جیڑھے ویلے روٹی آ ونڄے، روٹی کنے پہلے کیا کرݨا ہے؟ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم پڑھ تے اول آخر درود شریف پڑھو۔ درمیان دے اندر سورۃ فاتحہ پڑھو۔ کتنی دفعہ؟ ست مرتبہ۔ ٹھیک ہے نا؟ اے جیڑھا عمل ہے، تقریباً تقریباً چند ݙینہہ دے اندر اندر ایں وظیفے دا جیڑھا رزلٹ ہے، تہاݙے کنے پہنچ ویسی انشاءاللہ۔ حقیقتاً الحمدللہ جیڑھا اساں وظیفہ ایں ٹائم تک کیتے، ساکوں رزلٹ ملے۔ اے من گھڑت وظیفہ کائنی، قرآن کریم دا اے وظیفہ ہے۔ اور اے جیڑھا پیغام ہے، اساں ایں عمل، ایں یعنی کہ وظیفے دے اتے عمل کیتے سے، ساکوں کجھ نہ کجھ وصول تھئے۔ ہیں وجہ توں آپ حضرات تک اساں کوشش کریندوں جو اے جیڑھا وظیفہ ہے، اے جیڑھا کلام ہے، کوشش کروں جو آپ تک پہنچاؤں تاکہ آپ وی ایں وظیفے کنے جیڑھا ہے نا فائدہ اٹھا سکو۔ اللہ تبارک و تعالیٰ تہاکوں ساکوں سلامت رکھے۔ اللہ پاک قرآن کریم دے اتے یقین کرݨ دی توفیق عطا فرماوے۔ السلام علیکم۔